بسم الله الرحمن الرحيم. السلام عليكم إخوتي الطلبة، كيف حالكم؟ كيف الصحة؟ درسنا 84 وموضوع درسنا نفسه، يعني حوار حول الأزمنة والأوقات، ولكن هناك جمل مختلفة والتعبيرات المختلفة الأنيقة الرائعة والجميلة، فتعالوا نتعلم. بسم الله الرحمن الرحيم. الحوار الثاني. قال معاذ: طبت صباحا يا أخ الإسلام، آپ کی صبح اچھی ہو. طاب یطیب، طاب یطیب اچھا ہونا. طبت صباحا صبح آپ کی اچھی ہو. یا اخ الاسلام اے اسلامی بھائی. فقال اسامہ: طاب صباحك أيضا يا عزيزي. معاذ قال: لقد اشتقت إليك كثيرا. اشتاق يشتاق، اشتياق. اشتاق الطالب إلى الأستاذ، طالب علم استاذ کا اشتیاق اور شوق رکھتا ہے کہ اس سے ملاقات. فقال معاذ: لقد اشتقت، اشتقت اشتقنا، لقد اشتقت إليك كثيرا يا أخي. فقال: وأنا كذلك اشتقت إليك، أنا كذلك، میں بھی. افتقدتك كثيرا أي افتقدتك كأنك مفقود، ونقول بالإنجليزية میں نے آپ کو بہت مس کیا. طيب، وأنا كذلك اشتقت إليك افتقدتك كثيرا جدا، فهذا معناه. أين كنت هذه المدة؟ أين كنت هذه المدة؟ اتنے زیادہ عرصے سے. مدت سے کہاں تھے. أين كنت هذه المدة؟ اتنے عرصے کہاں تھے. مدة عرصہ، عرصہ، عرصہ. فقال: كنت مشغولا، كنت مشغولا أي مصروف، يعني كنت في شغل. فترة من الزمن، فترة من الزمن أي کچھ عرصے. فترة من الزمن زمانے کا کچھ حصہ میں مشغول تھا. یعنی كنت مشغولا شهرا واحدا أو شهرين أو 3 أشهر أو 4 أشهر كما تريد. ففترة من الزمن نقول كذلك يعني وقتا من الزمن، لا بس، وقتا قليلا من الزمن كنت مشغولا جدا. فقال معاذ: ترى هل انتهت فترة انشغالك؟ اب کیا ایسا ہے. انتهت فترة انشغالك، أنت كنت مشغول، فهل هذه الفترة وهل هذا الزمن انتهى؟ یعنی مشغولیت کا جو زمانہ تھا کیا وہ ختم ہو گیا. انتہا تم، تم تمام ہو گیا. هل تم شغلک، کیا آپ کا مشغلہ اور عمل اور شغل ختم ہو گیا. هل تم شغلک، هل انتهى شغلک، هل انتهت فترة، هل انتهى الزمن كنت مشغولا فيه، کیا وہ زمانہ ختم ہوا جس میں آپ مشغول تھے. فالتعبیرات مختلف والاسالیب نستطيع ان نقول: ترى ایسا لگ رہا ہے. هل انتهت کیا ختم ہو گیا. فترة انشغالك، فقال: ستنتهي الاسبوع المقبل، الاسبوع المقبل آنے والے ہفتے، آنے والے ہفتے. ونقول الاسبوع الآتي، آتي. وكذلك نقول الاسبوع القادم. هذه مترادفات. ستنتهي فترة الانشغال، ستنتهي فترة الانشغال الأسبوع المقبل، الأسبوع القادم، الأسبوع الآتي. فقال: وهل سيشغلك عمل آخر؟ أي بعد هذا، بعد الفراغ، بعد الفراغ من هذا الشغل، هل سيشغلك عمل آخر؟ کیا کوئی دوسرا عمل آپ کو مشغول کر دے گا. کیا کوئی اور بھی آپ کا مشغلہ ہے اس کے بعد، یا آپ فارغ ہی رہیں گے. وَهَلْ سَيَشْغَلُكَ عَمَلٌ آخر؟ فقال: دعك من كثرة الأسئلة، چھوڑ دو، زیادہ سوالات نہیں کرو. دعك، دعنا، ہم کو چھوڑ دو. دعك چھوڑ دو.
من كثرة الأسئلة لا تسأل الأسئلة الكثيرة لا تكثر من الأسئلة لا تكثر أكثر يكثر إكثار لا تكثر من الأسئلة اترك وأخبرني اور مجھے بتاؤ ماذا تعمل هذه الأيام ماذا تعمل هذه الأيام ان دنوں آپ کیا کر رہے ہیں فقال ما زلت أتعلم في المدرسة میں ابھی تک سیکھ رہا ہوں مدرسے میں اتعلم تعلم يتعلم انا اتعلم نحن نتعلم ہم سیکھ رہے ہیں ما زلت ما برحت ما فتئت كل هذه أفعال ناقصة هناك أفعال ناقصة كان وأخواتها فكذلك ما زلت ما برحت أتعلم لأكون تاکہ میں ہو جاؤں لأكون في المستقبل عالما في المستقبل أكون عالما لذلك أتعلم في المدرسة فقال بارك الله لك في سعيك في سعيك في جهدك في سعيك في مثابرتك في سعيك في سعيك نقول في جهدك لا بأس كما قلنا فوق وفي عملك وزادك حرصا أي زادك الله حرصا الله يعطيك الحرص المزيد هذا الحرص لا يكفي بل أنت تزيد وتجتهد أكثر اجتهد يجتهد محنت کرنا انت تجتهد آپ محنت کرتے ہیں وانت مجتهد انت نشيط انت مجد في الدراسة مجد جد يجد مجد سنجیدہ انت مجد آپ سنجیدہ ہیں فی الدراسة پڑھائی میں فقال جزاك الله خير ما يجازي به عبيده اللہ يعطيك الجزاء جزاء الخير الذي يجازي به عبيده وہ جزا وہ بدلہ جو اللہ اپنے بندوں کو عبید اپنے بندوں کو دیتا ہے جزاک اللہ خیر ما یجازی به وہ اچھی چیز جس سے اللہ تعالیٰ اپنے بندوں کو بدلہ دیتے ہیں جازا یجازی مجازات جازا مثلا انت علمتنی العربیہ انت علمتنی العربیہ آپ نے مجھے عربی سکھائی وانا اجازیک وانا اجازیک میں آپ کو بدلہ دیتا ہوں اجاز انا اجازیک علی هذا التعلم او علی هذا التعلیم اس سکھانے کا میں آپ کو بدلہ اور عوض دیتا ہوں فهذا هو الجزاء فقال اسامہ نلتقی علی خیر انشاءاللہ ہم بعد میں خیر سے خیریت سے ملتے ہیں انشاءاللہ فقال معاذ رافقتک السلامت اللہ تمہارے ساتھ سلامتی کو جوڑ لے رافقہ یرافقو مثلا رفیق معنی دوست رافقتک السلامت سلامتی آپ کا رفیق آپ کا دوست آپ کے ساتھ لگی رہے چپکی رہے رافقتک السلامت واحاطک اللہ بحفظہ اور اللہ تعالیٰ کا جو حفظ اور امان ہے جو اللہ تعالیٰ کی طرف سے حفاظت ہے وہ اللہ آپ کے ارد گرد حفاظتی پیرا لگا دے وَأَحَاطَكَ أَحَاطَ يُحِيطُ احاطہ کرنا وَأَحَاطَكَ اللَّهُ بِحِفْظِهِ اور اللہ تعالیٰ آپ کو اپنے حفظ میں رکھے امان میں رکھے گویا کہ آپ کے ارد گرد حفظ و امان ہو هذا هو المقصود من هذا الحوار فينبغي أن نراجع هذا الدرس مرارا مرتين ثلاثة ونتعلم هذه الجمل الجديدة والمفيدة مثلا افتقد يفتقد اشتاق يشتاق فلان يشتاق إلى القرآن فلان يشتاق إلى الجنة طيب وافتقد الرجل ولده افتقد الرجل ولده آدمی اپنے بیٹے کو بہت مس کرتا ہے الطالب یفتقد استاذہ طالب علم اپنے استاد کو مس کر رہا ہے فهذا المدة الزمن هذه المدة هذا الزمن أين كنت فترة من الزمن الوقت من الزمن طيب ثم قال فترة انشغالك فترة شغلك زمن شغلك
هل انتہا زمن الشغل لا منتہا بل سأبدأ بشغل آخر، میں دوسرا مشغلہ اختیار کروں گا. الاسبوع المقبل، الاسبوع الآتی. هل سيشغلك اتعلم سعی الجہد. جزاک اللہ، جازا یجازی بدلہ دینا. نلتقی ای نلتقی معناہ نتلاقا ملاقات کرنا. فهذا الدرس يكفي إن شاء الله، سنأخذ درسا بعده مفيدا. والسلام عليكم.